دا واجب القتل لے حکومت ذمہ داری دا دام چا ذمہ داری دے چی قطری دے حکومت ذمہ داری دا چی گرفتار کی دا سی خلق سنکیر سزا اور کیا غلا اگر کسانو باندے دی لعنت بھی ہزار لعنت دی پا خلقو بانے چی کم خلق ددا سی شاید تائید کئے اخیر تا تا اللہ ویلی سے دی تا غصہ بیت کچی اللہ تا تا سویلی دی دا الفاظ دا کفر الفاظ دی ولارو دلندو پسترگو حقا بانا دا خدای ندیر خپو چی سایه دا پلار لی دلی نوا حقا والا دا خدای ندیر خپو کدا دا کفر الفاظ دی راش چیلنج کئی ما کما ثابت تک نچی دار کفر الفاظ دی ما پدی سر بانی اولئی لیکن ارکل چی دار کفر الفاظ دی او کم سرے دا قید ساتی چی دا الفاظ سیری دا شاہ سیری دا قطعی کافر دے گرے دا واجب القتل لے حکومت ذمہ داری دا دام چا ذمہ داری دے چی قطری دے حکومت ذمہ داری دا چی گرفتار کی دا سی خلق سنکیر سزا اور کیا غلا خود تا چھو پاگ خلق بان کوما چی کم خلق دے شاعر تشابا سے وائی دتا واوا کئی پولما رت کئی اگر کسانو باندے دی لعنت بھی ہزار لعنت دی پا خلق بانے چی کم خلق ددا سے شاعر تائید کئی زہران دائم چی زما پاکستان چی اسلامی جمہوریہ پاکستان وطوے لکی درشی ننگ دے حد تور سیدہ چی زما اللہ دی معاف لکا زما دا اللہ گستاخی دی وکرا اخیر تا تا اللہ ویلی سے دی تا ثابت کشی اللہ تا تا سویلی دی لیکن تو تمہر ظالم ہے تو تمہر گستاخ ہے او کم کسان چی پا کم ان کیوں تا شابہ سیدی کی دا غٹ گستاخان دی گدیو دا دے کار نمان نشی حجت پا دیوان قائم شو بیم دا تائید کئی دا کئی کافر دی دا اس مسلمانان نشی کے دلے قرآن منگتا سویلیو قرآن منگتا دا ویلیو منافقان بارکی اللہ ویلیو منافقان با اللہ و رسول و صحابہ کرام آیا تلپا دے پسی مسخرے کولے کلو شدیو تیویر شدیو بسویل انما کنا نخوض و نلعب من خواست مشغول کیا کولا گپ ہم لگاو اللہ دا عبارک سوئی قل اب اللہ و آیاته و رسولی کنتم تستہزئون اے ربی و تو یوا پا اللہ پسی دا پا یتر پسی دا پا رسول پسی تاسو مسخری کوئی لا تعتذروا قد کفرتم بعد ایمانکم بانی باری بکوئی تاسو کفر کرے پس ایمان خپلنا آکم خرچ ناسی دا شاعر تناسی پرقی والا کئی دا تور کیا غطا تاسو بانیم لعنت دے وے قرآن کی اللہ سوئی وقد انزل وقد نزل علیکم فی الکتاب ان اذا سمعتم آیات اللہ یکفر بها ویستہزئ بها فلا تقعدوا معهم حتى يخوضوا في حديث غيره انكم اذا مثلهم اللہ پتا سکی پتا سبانی پا قرآن کی دا خبر نازل کرے چتا سد اللہ دا تن بارک خبر خبر شہید چھپائے پسی استحضا کی گی مسخری پسی کی گی دیکھا کو سمکی رہی سو پورے چھپنا خبر کی نہیں مشغول شوی آکا کینا سی انکم اذا مثلوم تاسم دا قشانتے وئی کم کسان چھ دی شاعر تا ناسو کم و تا تاتور کئی اگیم پدی گستاخے کی شریک دیا دین تا اللہ گستاخان دی